نگرانی‌ها در مورد آینده هوش مصنوعی، نمایشگاه وسایل طبی پیشرفته در کابل، کمک تکنولوژی با بیماران روانی و سایر گزارش‌ها و مطالب جالب از جهان تکنولوژی را در کاروان این هفته تماشا خواهید کرد. سلام، کاروان ته ښه راغلاست. زه داود صدیقی یم او په راتلونکي نیم ساعت کې به د تکنالوژۍ له نړۍ څخه تازه او په زړه پورې ریپورټونه تاسو ته وړاندې کړم. هر کال د باستن د ښار د تکنالوژۍ په انسټیټیوټ یا MIT کې د تکنالوژۍ د صنعت په سلهاوو کارپوهان راټولیږي چې د تکنالوژۍ د راتلونکو پرمختیاو په هکله سره بحث او خبرې وکړي. د خبرو د اجنډا یوه مهمه موضوع سږکال مصنوعي ذکاوت او په راتلونکي کې یې له انسانانو سره د تعامل څرنګوالی و. په دې اړه دا ریپورټ وګورئ. د معلوماتي ټکنالوژۍ د ټولنې لپاره د MIT په انسټیټیوټ کې د MTech کلنۍ کنفرانس د هالیوډ د اکاډمۍ ایوارډز د کلنۍ پروګرام په شان مهم دی. پخوا په دغو کنفرانسونو کې د ګوګل او فیسبوک شرکتونو بنسټ ایښودونکو هم برخه اخیسته. موږ د هغو ټکنالوژیو په هکله غږیږو چې مهمې دي او په ټولنې باندې تر ټولو لوی اغیز کوي. دا زموږ دپاره یو فرصت دی چې د سټیج پر سر د مختلفو موضوعګانو په اړه خبرې وکړو. د MIT ټکنالوژي ریویو ژورنال د هغو ټکنالوژۍ په هکله د بحث لپاره تر ټولو مؤثره وسیله ده چې په نړۍ کې بدلونونه رامنځته کولی سي. په دغه ژورنال کې خپرېدونکې لیکنې لوستونکو ته د دې فرصت ورکوي چې د ټکنالوژۍ او اطلاعاتو په برخه کې له نوو پرمختیاوو خبر سي. د سږ کال د خبرو د اجنډا یوه مهمه برخه مصنوعي ذکاوت او په اړوندو ټکنالوژۍ باندې له اقتصادي، اجتماعي او اخلاقي پلوه اغیزه ده. د نریټیو ساینس په نامه له یوې تحقیقاتي موسسې څخه کریس هامون چې د مصنوعي ذکاوت له ټکنالوژۍ سره سروکار لري په دې هکله داسې وایي. زه فکر کوم چې مصنوعي ذکاوت تر اوسه هم د ودې په لومړنیو پړاوونو کې دی. په ځینو برخو کې یو شمېر ذکاوت لرونکي ماشینونه لرو، خو داسې کوم ماشین تر اوسه نه دی موجود چې د انسان په څیر ذکاوت ولري او یا هم داسې یو هوښیار ماشین چې موږ ورڅخه ویره ولرو. د هاموند همکار د سټنفورد د پوهنتون پروفیسر اندریو انګ په دې باور دی چې د ټکنالوژۍ د ودې سرعت ته په کتو سره مصنوعي ذکاوت کولی سي له توقعاتو زیات پرمختګ وکړي او په ټولو صنایعو کې ډېر ژور بدلون راولي. زه فکر کوم مصنوعي ذکاوت د نوي برق حیثیت لري. 100 کاله پخوا د صنایعو برخې کېدو د عامې روغتیا، مخابراتو، ترانسپورت او تولیداتو د صنایعو په ګډون په ډېرو صنایعو کې بدلون رامنځته کړ. زه فکر کوم مصنوعي ذکاوت اوس د رشد هغې مرحلې ته رسېدلی چې په هر صنعت کې بدلون رامنځته کړي. د MTech له کنفرانس سره هر کال د ګډونوالو علاقه زیاتیږي. د نړیوالو همکارانو په مرسته د MIT ټکنالوژي ریویو ژورنال دې ته ورته کنفرانسونه په سنګاپور او فرانسه کې هم جوړ کړي وه. د MTech په پخوانیو کنفرانسونو کې د ټولنیزو رسنیو په ودې او اغیز باندې بحث وسو. په امریکا کې هر کال 18% کې هغه کسان چې عمر یې له 18 کلونو پورته وي په رواني ناروغیو اخته کیږي. همدا ستونزه د بېکورۍ یو لوی لامل هم ګڼل کیږي. ترڅنګ یې 25% کې هغه کسان چې کور نه لري هم په رواني ناروغیو اخته دي. اوس په سان فرانسیسکو ښار کې یو کس غواړي د ټکنالوژۍ په مرسته په دې برخه کې بدلون رامنځته کړي. په دې اړه دا ریپورټ وګورئ. د تندرلاین سیمه دا ځای یو وخت د سان فرانسیسکو د ښار د موسیقي مرکز بلل کېده. کله چې شاوخوا ګورم د خلکو چالچلن ډیر خراب شوی دی. ډیر خلک د مشکل سره مخامخ دي او څوک یې پروا نه لري. اوس د تندرلاین سیمه د ښار تر ټولو خطرناکه سیمه ګڼل کیږي. دلته اوس بېکوره خلک، د مخدره موادو کاروباریان، معتادان او په رواني ناروغیو اخته کسان ژوند کوي. جیکب سیویج هغه ځوان دی چې د دوی مرستې ته یې رادانګلي دي. سویج دوی له پامه نه دي غورځولي. دی له ځان سره د موسیقي د ترومپت آله هم ګرځوي. د سویج مرستې ته ډېر کسان اړتیا لري. د هغه تلیفون ډېر مصروف وي.
د هغه همکار ګروپ چې کنسرن نومیږي دغه اپلیکیشن جوړ کړی چې خلک کولی شي چارواکو ته د هغو کسانو په هکله معلومات ورکړي چې په رواني ناروغیو اخته وي. کوم کس چې یو څوک په مشکل کې ویني حالت یې په دغه اپلیکیشن کې لیکي، د شخص د حالت، جنس، عمر، نژاد او نورو مشخصاتو یادونه هم کیږي. کوم کس چې په مشکل اخته وي تاسو یې مشخصات لیکلی شئ، اضافه نوٹ هم لیکلی شئ او حتی عکس هم اخیستلی شئ. د سویج په شان مشرانو ته د لیکلي پیغام په ډول خبرداري استول کیږي چې نوموړی له هغه وروسته د کنسرن د ګروپ یو کس ته خبر ورکوي چې د پیښې ځای ته ورشي. په دې پیښه کې دی په خپله ټاکل شوي ځای ته ځان رسوي. دوی ته له 2000 زیاتې دا ډول پیښې ریپورټ شوي دي. د کنسرن د ډلې هدف دا دی چې له رواني ناروغانو سره مرسته وکړي. مخکې له دې چې د سان فرانسیسکو پولیس راشي او توقیف یې کړي. ساویج د داسې یو ورځې تصور کوي چې د کنسرن د ډلې د همکارانو پر ځای نور کسان دې کار ته ور ودانګي. ګاونډیان د خپلو ګاونډیانو مرستې ته. هغه له 3 کلونو راهیسې په خپل نرم غږ او ترومپت سره له اړو کسانو سره مرسته کړې. په لاره کې له ایډي سره مخامخ کیږي. ساویج فکر کوي د هغه چټک تګ په دې معنی ده چې مرستې ته ضرورت لري. I'm Jacob. What's your name, man? Eddie. I'm from it. Eddie? Yeah. Cool. Are you doing okay? A little bit now. Now we can't eat. One more. ساویج ترومپت غږوي. د موسیقي د غږ په اورېدو سره دته له یو بل مرسته کوونکي پیغام راځي. هغه ایډي ته سیګرټ ورکوي. ساویج وایي د هغه لومړنۍ هڅه دا ده چې ایډي تشویق کړي چې په ده اعتماد وکړي. Everybody wants a cigarette. دلته هر څوک سګرټ غواړي. سګرټ دوی ته د نفس ویستلو او د یوې شیبې لپاره د دمې کولو موقع ورکوي. Take a deep breath. خو د ایډي حالت دومره خراب دی چې حتی سګرټ هم په خوله کې نشي نیولی. ساویج پوهیږي چې ښایي کوم بل وخت ایډي په سړک یو ځل بیا وویني او هیلهمند دی چې ښایي وکولی شي هغه ته قناعت ورکړي چې مرسته ورسره وشي. ټکنالوژي په چټکۍ په مخ ځي او هره ورځ نوې پدیدې رامنځته کوي. د ډرون د کارونې زیاتوالی، هوښیار موټرونه، نوي اپلیکیشنونه، د روباټونو مصنوعي هوښیارتیا او تر ټولو مهمه په افغانستان کې د ټکنالوژۍ پرمختګ. که غواړئ د ټکنالوژۍ د نړۍ د وروستیو پرمختګونو خبر شئ نو د کاروان خپرونه وګورئ. با حال نظر می‌اندازیم بر رویدادهای مهم جهان تکنولوژی در این هفته. در میان اخبار جالب از جهان تکنولوژی در این هفته، ربات آدم‌نما در المپیک زمستانی در پیونگیانگ شرکت می‌کند. هوبو اسم ربات است که دومین مشعل المپیک را منتقل می‌کرد. این ربات را انستیتوت ساینس و تکنولوژی کره جنوبی ساخته است. مشعل به دست رئیس کمیته تنظیم کننده المپیک زمستانی رسید و او شعله آتش را روشن کرد. بعد از آن استاد بخش رباتیک ها مشعل گرفت و در موتوری که آن را هوبو یا ربات انسان‌نما رانندگی می‌کرد به سفر کوتاه رفت. حدود 7500 مشعلگیر قرار شعله المپیک زمستانی را بر سراسر کشور برساند و مشعل آخری به تاریخ 9 فوریه برای افتتاح مراسم المپیک زمستانی سپرده می‌شود. در خبر جالب در مورد استفاده از درون ها، سنگاپور درونی را ساخته است که بدون استفاده انگشتان شما عکس می‌گیرد. اکثر افراد با درون ها عکاسی می‌کنند، اما محققین سنگاپوری نوع درونی را ساختند که می‌تواند نگرانی عکاسی و گشتاندن درون به جایی که عکس گرفتنش را کم بسازد. امسال بیشتر از 2.8 میلیون درون برای عکاسی فروخته شده است. درون جدید اکسپوز در چندین مرحله برای عکاسی از زوایای مختلف کار می‌کند. حتی این نوع درون ها عکس از اشیایی که در حال حرکت باشند گرفته می‌تواند و همه عکس ها را در یک گالری عکس برای مالک از او منتقل می‌کند. برای راهنمایی درون هدایت دیگر داده نمی‌شود، اما به تنهایی و فرستادن آن به هوا عکاسی می‌کند. کامرای اکسپوز بدون استفاده از GPS یا دنبال کردن نقشه از منطقه‌ای که بر فراز آن پرواز می‌کند عکاسی می‌کند. شرکت مبتکر تکنولوژی اسکیدیو در آمریکا نیز تلاش دارد تا کامراهایی که پرواز می‌کنند بسازد.
و آن را یک درون دنبال خواهد کرد. کامرا به بزرگی زاویه 360 درجه عکاسی خواهد کرد. شرکت دیگر آمریکایی کامرای اتومات پرواز کننده را به قیمت $1000 آمریکایی ساخته که با هدایت کوتاه و ساده حرکت میکنه و عکاسی میکند. خبر جالب از تایوان برای افرادی که بیشتر به وسایل تکنولوژی وابسته‌اند و ساعت‌ها را برای استفاده صرف می‌کنند، تلاش صورت گرفته تا آنها از تکنولوژی دور نگه داشته شوند. در یک رقابت بی‌سابقه افراد را از زندگی عصری به زندگی بدون هر نوع تکنولوژی برای مدتی گذاشتند تا آنها بتوانند از نظر ذهنی از وابستگی به تکنولوژی جدا شوند. برخی از افراد چندین بار خوابشان برد و برخی دیگر خیلی عصبانی بودند و برخی هم با چهره‌هایشان که روشن شده بود با هم دیگر صحبت می‌کردند. کسی برنده رقابت اعلان می‌شد که می‌توانست بدون استفاده از هر نوع تکنولوژی راحت بنشیند و نظر به سایر افراد آرامش خود حفظ کند. با انجام هیچ کاری افراد نباید بخوابند، بخندند یا تلفن خود را دست بزنند. قبل از آغاز مسابقه افراد با ورزش خفیف خود گرم ساختند و بعدا در مسابقه شرکت کردند. در نتیجه شاگرد 24 ساله از هنگ کنگ توانست جایزه مسابقه را به دست آورد. و در خبر جالب دیگر برای علاقه‌مندان تخته‌های سولر، اولین داش پخت‌وپز با شعاع آفتاب و گرم کردن منزل ساخته شده است. دو عالم آمریکایی در پروژه امتحانی اولین داش را ساختند که به تنهایی چندین نوع غذا را میپزد و در صورت نیاز میتواند منزل را گرم نماید. در مرکز انرژی آفتاب یا سولر لوازم خانه که با سولر درست شده‌اند دیده میشوند. یکی از کارمندان شرکت با گذاشتن دیگ روی منقل یا داش آفتابی نشان میدهد که چقدر سریع داغ میشه و غذا را میپزد. این داش برای کباب در هوای آزاد نیز مفید است. افراد میتوانند هر نوع گوشت را روی آن کباب کنند. تمام سوختگی گوشت و هر نوع چیزی که روی منقل بریزه سوختان نمیشه و به شکل خاکستر از منقل جدا میشه. و حال نوبت میرسد به مطالبی که در شبکه‌های اجتماعی و سایت‌های مختلف در رابطه به اخبار تکنولوژی به نشر رسیده. و در این هفته همکار عزیز ما احمد سمیری رسولی در این بخش ما را همراهی میکنه. سلام سمیری عزیز. سلام داود جان بر شما و همچنان بر بیننده‌های عزیز. در آغاز خبر جالب داریم در مورد شرکت گوگل. شرکت گوگل در یک ویدیوی کوتاه برجسته‌ترین موضوعاتی که طی سال 2017 بیشتر جستجو شده‌اند درست کرده است. در میان موضوعات مطرح طوفان ایرما در امریکا، آیفون 8 و اکس، موضوع آزار و اذیت جنسی ستاره هالیوود کوین اسپیسی، بازیکنان فوتبال آمریکایی و سایر موضوعات بیشتر جستجو شده‌اند. اما گوگل به منظور تشویق مردم به موضوعات مطرح همچون پناهجویان در این ویدیو افراد را تشویق نموده که یاد بگیرند تا چطور به همدیگر در مشکلات و حالات مصیبت‌های طبیعی کمک نمایند. در خبر دیگر از دنیای تکنولوژی، اسنپچت اولین پایگاه رسانه‌های اجتماعی لنز واقعیت افزوده را اضافه کرده است. افراد با کمک کامرا می‌توانند شخصیت‌هایی که در حال حرکت است را در اطراف خود ببینند و فیلمبرداری نمایند. با اپدیت کردن اسنپچت امکانات واقعیت افزوده در این اپلیکیشن قابل استفاده است. خبر خوش برای گیم بازان. گیم معروف پوکیمون به شکل 3D یا سه‌بعدی سال آینده در وسایل بازی ویدیو گیم های همچون 3DS برای علاقمندان عرضه خواهد شد. گیم پوکیمون میلیون ها علاقمند دارد و این گیم به کمک گزینه 3D به شکل بهتر و جالب طراحی شده است. و خبر جالب برای آشپزان. تکنولوژی کار را در آشپزخانه ساده تر ساخته است. در ویدیو جالب چند وسیله جدیدی که با کمک گزینه 3D چاپ شده‌اند معرفی شده است. در میان آنها ریو میکسر یا خردکننده برای سیر است که بسیار ساده سیر را پاک و خرد می‌کند و قیمت آن کمتر از $10 است. باز هم خبر دیگر برای گیم بازان. در میان تولیدات جالب برای کسانی که گیم بازی میکنند، اولین گیم پد 3D به نام هانتر ساخته شده است که در آن برای راحت نشستن و خسته نشدن دست چندین تکمه خاص در نظر گرفته شده است. این پد از طرف شرکت مبتکر تکنولوژی ساخته شده است و به زودی در اوایل سال آینده به بازار عرضه می‌گردد. قیمت آن نزدیک به $100 است. در خبر دیگر، رپتاید اسم اولین اسکیتبورد برقی است که همچون موتور برقی چارج می شود. چراغ دارد و برای حفاظت پاها تخته آن قسم دیزاین شده است که از افتادن شخص نیز جلوگیری می کند. اسکیتبورد برقی با قیمت $500 به بازار عرضه می شود. و در اخیر، در میان چینل های یوتیوب که گزارش های جالب تکنولوژی را معرفی می کنند، چینل گکستر امیزینگ گجتس یا تکنولوژی های جالب نام دارد که ویدیوهای کوتاه جالب در مورد تازه‌های تکنولوژی را هفته‌وار پست می‌کنند.
شما هم می توانید این چینل ها را پیدا کنید و ویدیوهای آن را دنبال نمایید. سمی جان، یک دونه تشکر از حضور شما در برنامه. شما زنده باشید. شما هم مثل همیشه میتونید به صفحه فیسبوک کاروان و چینل یوتیوب کاروان سر بزنید و مطالبی را که هفته‌وار ما پخش میکنیم تماشا کنید. با ما همراه باشید. در سومین نمایشگاه طبی کابل وسایل و ابزارهای پیشرفته به نمایش گذاشته شده بودند که استفاده از آنها طبابت را در افغانستان دگرگون خواهد ساخت. در این نمایشگاه تازه ترین دستگاه‌های سیتی اسکن، MRI، ایکوکاردیوگرافی و انواع میکروسکوپ هایی که تازه به افغانستان وارد شدند توجه خیلی از بازدیدکنندگان را به خود جلب کرده بود. شرح بیشتر در گزارش حسیب مودودی از کابل. در کنار ده‌ها شرکت معتبر جهانی، شرکت آلمانی هومان نیز تازه ترین تولیداتش را در زمینه طبابت در این نمایشگاه به معرفی گذاشته بود. دستگاه تشخیص توبرکولوز و این دستگاهی که حجرات خون را به گونه 5 بعدی آسیب شناسی می‌کند بیشتر جلب توجه کرده بودند. برای اولین بار امی ماشین TB لامپ ساخته شد در کشور آلمان و ما برای اولین باری را در افغانستان آوردیم تا ای که هموطنان ما تشخیص درست شوند و تداوی بهتر. هرگاه تشخیص درست شده تداوی هم بهتر میشه. در این غرفه دیگر نیز تازه ترین دستگاه سیتی اسکن، MRI و ایکوکاردیوگرافی که استفاده از آنها افغانها را از مسافرت به هند و پاکستان به نیاز می سازد به نمایش گذاشته شده بودند. چون یک رقابت سالم البته وجود داره بین شفاخانه ها و به شکل بین شرکت هایی که تجهیزات طبی را وارد میکنن، کوشش میکنن هر شرکت کوشش میکنه تجهیز جدیدتر و مدرنتر و خوبتر وارد کنه به کشور که مردم بتوانند معاینات خود در اینجا بکنن و به کشور دیگر نرن. دستگاه های تصفیه کننده آب نیز بازدید کنندگان زیادی داشتند. دستگاه های ساخت ایتالیا که میگویند در تولید آنها از تازه ترین تکنولوژی استفاده شده است. نظر به کیفیت آب فیلترها را از کمپانی خواستیم. آب اگر میکروب داشته باشه فیلتر جدا است، اگر آب شور باشه فیلتر جدا است، اگر آب هاردنس داشته باشه، اگر شما متوجه باشین در آب گرمی را که میمانین منگ میگیره، اگر هاردنس داشته باشه بر از او فیلتر جداست و به انواع و اقسام میکروب ها و مشکلات آبی را این فیلترها میتونن بسیار با سهولت بدون برق حل بسازه. در این نمایشگاه که برای 3 روز ادامه داشت بیش از 50 شفاخانه و 10 شرکت تولید کننده و وارد کننده ادویه شرکت کرده بودند. وسایل بسیار پیشرفته را در افغانستان شرکت‌های که اینجا شما می‌بینید وارد کردن که قبلا در افغانستان اصلا وجود نداشت و من فکر می‌کنم از لحاظ اقتصادی خیلی قیمت‌های اونها بلند بود، ولی حال من فکر می‌کنم که این کمپانی‌ها مصمم شدن که این وسایل را در افغانستان وارد بکنن و تمام نیازهای مردم افغانستان من بعد مرفوع بسازند. این نمایشگاه با معرفی پیشرفته ترین وسایل طبی ظاهرا در تلاش جلب اعتماد مردم نیز است، زیرا برخی از آمارها نشان می‌دهند که افغان‌ها سالانه بیش از 350 میلیون دلار را برای درمانشان به بیرون از این کشور انتقال می‌دهند. سید حسیب مودودی، کابل. تکنولوژی با سرعت در حرکت است و هر روز پدیده نوی می‌آفریند. گسترش استفاده از درون‌ها، موتورهای هوشمند، اپلیکیشن‌های جدید، هوش مصنوعی ربات‌ها، از همه مهمتر پیشرفت تکنولوژی در افغانستان. با آخرین رویدادها در جهان تکنولوژی اگر می‌خواهید با تازه ترین انکشافات جهان فناوری همگام باشید، برنامه کاروان را تماشا کنید. در نمایشگاه تک کرانچ شهر برلین که همه ساله برگزار می شود، شرکت های تکنولوژی تازه ترین نوآوری های خود را به نمایش می گذارند. امسال در این نمایشگاه شماری از شرکت ها وسایل نقلیه را به نمایش گذاشتند که در آینده های نزدیک به بازار خواهد آمد و سهولت های را در زندگی مردم ایجاد خواهد کرد. شرح بیشتر در این گزارش. این موتور برقی شرکت مویاست. این شرکت ادعا می کند که نخستین موتور تاکسی آنلاین را برای استفاده گروهی در جهان طراحی کرده است. شما ممکن هیچگاه نام شرکت مویا را نشنیده باشید. این شرکت 1 سال قبل توسط یکی از بزرگترین شرکت‌های موتورسازی جهان یعنی فولکس واگن ایجاد شد.
تاکسی های آنلاین چند سال است که به کار آغاز کرده است و شرکت های مانند اوبر و لفت در این زمینه فعالیت دارند. اما این نخستین بار است که یکی از شرکت های بزرگ موترسازی داخل این روند می شود و موتر مشخص را برای این خدمات طراحی می کند. ما سیستم وسیع انتقال گروهی افراد را در شهرها ایجاد خواهیم کرد تا از تراکم ترافیک جلوگیری کرده و خدمات عالی به مشتریان عرضه کنیم. این موتر در پهلوی داشتن ظرفیت انتقال 6 نفر جای کافی برای انتقال بار نیز دارد. صفحه نمایشی در جلو مانند موترهای بس موقعیت پایین شدن مسافر بعدی را نشان می دهد. نظریه این است که مویا یک سلسله موترهای تاکسی را در شهر فعال سازد تا مردم با استفاده از اپلیکیشن تلفن به این خدمات دسترسی پیدا کنند. این شرکت در نظر دارد تا مرحله آزمایشی این خدمات را سال آینده در شهر هامبورگ آلمان آغاز کند. شما به حیث یک مشتری اپلیکیشن خواهید داشت. شما به اپلیکیشن میگویید که از کجا به کجا می روید. بعد از آن شما را در ظرف 3 الی 5 دقیقه یکی از این موترهای زیبا خواهد برداشت. بعد مسافران دیگر که در عین مسیر می روند با شما یک جا سفر خواهند کرد. در گوشه دیگری نمایشگاه شرکت استارک سکیتبورد برقی را به نمایش گذاشته است. این سکیتبورد با سرعت 32 کیلومتر در ساعت حرکت می کند و با یک بار چارج می تواند مسافت 19 کیلومتر را طی کند، ولی نوآوری این سکیتبورد در نحوه کنترل کردن آن در جریان حرکت است. سکیتبوردهای موجود در بازار توسط ریموت و یا هم تلفن هوشمند کنترل می شود. اما استارک بورد مجهز با جایکروسکوپ ها می باشد و حرکت فرد را که روی سکیتبورد سوار است حس کرده و بر اساس آن حرکت می کند. وقتی شما خود را به سوی جلو خم می کنید، سکیتبورد به طرف جلو حرکت می کند، اما وقتی شما خود را به سوی عقب خم می کنید، حرکت را کاهش داده می ایستد. اگر شما خیز بزنید و یا بیفتید، به طور خودکار بریک هایش فعال می شود. چیز جدید در این سکیتبورد عوض ریموت کنترل استفاده از سنسورهای جایروسکوپ می باشد. یعنی شما اسکیتبورد را با استفاده از حرکات بدن و وارد کردن فشار روی آن کنترل می کنید و این روش طبیعی و خوشایند است. شرکت استارک بورد می گوید که اسکیتبورد برقی آنها سال آینده با قیمت $549 آمریکایی به بازار عرضه خواهد شد. شرکت لیتوانیایی روبی ماشینی را به نمایش گذاشته است که بایسکل عادی را به بایسکل برقی تبدیل می کند. این ماشین کوچک برقی در عقب بایسکل نصب گردیده و عرابه کوچک رابری آن با عرابه بایسکل در تماس شده و در حرکت کمک می کند. بهترین ماشین در ظرف 2.5 ساعت چارج می شود و بایسکل را در طی کردن مسافت 48 کیلومتر با سرعت 32 کیلومتر در ساعت کمک می کند. زمان تولید و عرضه این ماشین تا به حال تعیین نشده، اما به گفته مسئولان این شرکت در آینده نزدیک تقریباً با قیمت 400 یورو عرضه خواهد شد. شما بایسکل برقی ساخته می توانید و با یک بار چارج می توانید با سرعت 45 کیلومتر در ساعت حرکت کنید. سنسورهای بی سیمان در حرکت دادن پاها با شما کمک می کند و حرکت در سربالایی با آن بسیار آسان است. شرکت لیتوانیایی دیگر به نام پکسیویا سیستم ردیابی و راهنمایی ترافیک را انکشاف داده است. این سیستم با استفاده از کامراهای ترافیک و درون کار می کند و رفت و آمد ترافیک را بهتر می سازد. همچنان این سیستم در شهرهای مزدحم مکانهای مناسب برای پارکینگ را که اکثرا خالی می باشد برای راننده ها پیشنهاد می کند. ما در حال حاضر با شرکت هایی که خدمات پارکینگ عرضه می کنند کار می کنیم و با استفاده از یک اپلیکیشن مردم می توانند در شهر جای خالی برای ایستاد کردن موتر خود پیدا کنند. وقتی می دانید برای ایستاد کردن موتر جای دارید، در شهر کمتر حرکت کرده از آلودگی هوا جلوگیری می شود. در گذشته در نمایشگاه‌های تکنولوژی مانند تکرنچ اکثر شرکت‌های انکشاف دهنده اپلیکیشن‌ها و شبکه‌های اجتماعی حضور می‌داشتند. اما حالا ترانسپورت شهری به یک موضوع بسیار جذاب برای شرکت‌های نوپای تکنولوژی تبدیل شده و همه در تلاشند تا راه حل برای مشکلات آن پیدا کنند. مایک بچر یکی از تنظیم کنندگان این نمایشگاه فکر می‌کند که در چند سال آینده ترانسپورت شهری بسیار تغییر خواهد کرد. تا جایی که ما می‌دانیم موترهای خودران و بدون راننده جهان را تغییر خواهد داد و موضوع دیگر زیربناها است. بنابراین از بلاکچین به حیث وسیله تغییر زیربناها استفاده می شود تا حد یک جهان نو با ترانسپورت خودکار خواهد بود. در نمایشگاه تکرنچ شهر برلین
امسال تکنولوژی ها و نوآوری های بخش ترانسپورت بیشتر به نمایش گذاشته شد. ذرات چارجداری رسیده از آفتاب شفق‌های روشن و جذابی را در قطب‌های زمین به وجود می آورد. ولی وقتی طوفان‌های بزرگ خورشیدی امواج بزرگی از ذرات چارجدار را به مسیر زمین می‌فرستد، می‌تواند ستلایت‌ها و سیستم‌های برق را شدیداً صدمه بزند. به همین منظور پژوهشگران می‌خواهند بدانند که چه چیز سبب طوفان‌های خورشیدی می‌شود. شرح بیشتر در این گزارش. این شکلی از چگونگی آب و هوا در خورشید است. خورشید دارای فوران‌های متناوب می باشد که به طور ناگهانی قسمت متراکم از اتمسفر فوقانی را به فضای میان سیاره‌ها بیرون پرتاب می کند. تشعشع ذرات و ساحات الکترومغناطیسی وجود دارد و این ذرات با سرعت نور از سمت خورشید به سوی زمین حرکت می کنند. این ذرات می توانند به سیستم توزیع برق نفوذ کنند. این فیزیکدانان پلازمای خورشید در دانشگاه میشیگن با کمک بنیاد ملی ساینس ایالات متحده در حال مطالعه این طوفان‌ها هستند. این طوفان‌ها با قدرت مخرب به زمین تصادم می‌کنند. این تیم در صدد است تا این طوفان‌ها را پیش بینی کنند، اما هنوز موفق نشدند. بسیار عالی است. ما هنوز نمی‌دانیم و مطمئن نیستیم. نظریه‌های رقابتی فراوانی موجود است. چپ منچستر در مورد شعله‌های خورشیدی و آن فوران‌های چشمگیری که از لحاظ تکنیکی کرونال ماس ایجکشنز نامیده می شود مطالعه می کند. ما به طور قطع می دانیم که انرژی مغناطیسی منبع انرژی حرارتی و دلیل عمده پرتاب و حرکت کرونال ماس ایجکشن می باشد. بنابراین این همه از اثرات الکترومغناطیسی و ذرات باردار است که در یک مقیاس بسیار بزرگ عمل می کنند. کار و نگرانی دان ویلینگ بیشتر در مورد اتفاقاتی که در زمین بعد از رسیدن این طوفان را خواهد داد متمرکز است. وقتی این جریان‌ها به زمین نزدیک شوند، می توانند بر همه چیز از جمله لاین‌های برق و پایپلاین‌ها تسلط یابند و آن را اداره کنند و سیستم انرژی ما به گونه‌ای تنظیم نشده است که قادر به کنترل این نوع تغییرات باشد. این تیم در حال تلاش برای ایجاد مدل‌های اوضاع جوی برای خورشید است. درست شبیه زمین شناسانی که از زمین استفاده می کنند. می خواهند پیشبینی 5 روزه در مورد این طوفان و صدمات احتمالی وارده بر زمین را تهیه کنند. پیشبینی 5 روزه نیاز است تا دولت و بخش‌های خصوصی، گرداننده‌های ستلایت و شرکت‌های برق بتوانند اقدامات لازم را برای حفاظت از زیربناهای مهم ملی انجام دهند. پژوهشگران تاکنون نمی توانند این طوفان‌ها را پیش بینی کنند، اما شبیه زمین لرزه این دانشمندان در مورد بزرگترین نوع آن نگرانی دارند. این طوفان بسیار شبیه زمین لرزه است. لرزه ها و پیش لرزه های کوچک زیادی وجود دارد و وقت مقیاس ریشتر عدد نو را نشان می دهد اتفاق نادر و بزرگی می افتد. دقیقاً شبیه زمین لرزه ما به حادثه بسیار بزرگتر و نادرتر روبرو هستیم. مطمئناً این طوفان اتفاق خواهد افتاد در 10 الی 20 سال آینده و ما با یک حادثه بزرگ روبرو خواهیم شد. طوفان خورشیدی آمده نیست، اما امیدواریم که این تیم هر چه زودتر بتواند زمان زیادی را برای مقابله و آمادگی به این حادثه به ما بدهد. داود دیوانه کاروان هیله د خبرونه ټول مطلبونه مې په مرګ لیدلي دي. مخکې له خدای په باندې غواړم یادونه وکړم موږ د خبرونو د لا ښه والي لپاره ستاسو نظریو او وړاندیزونو ته سترګې په لاره یو. تاسو کولی شئ د نننۍ خپرونې په ګډون د کاروان ټولې تېرې خپرونې د کاروان د فیسبوک پر پاڼې، یوټیوب چینل او د امریکا غږ په پښتو او دري ویب پاڼو کې وګورئ. هیله ده تل له موږ سره واوسئ. تر بیا الله مو